درود و دراباتے من سامی پرویز واشت کے مروچ کی دیوان ذکریانی تاریخ و آیانی عقیدہ درگتا ما گپ چنی و ای درگتا میں گوما امرداری کمتے واجہ عبدالکریم دوست تعلق چا کھیچائیں و واجہ باؤدین زکریہ یونیورسٹی ملتانہ چے بی ایس آنرز اسلامک ایجوکیشن تو کا کتا وانو واجہ بلوچستان یونیورسٹی اچ امپل کنگائیں اسلامک ایجوکیشن تو کا او واجہ بعضیں آرٹیکل بھی لکھ گائیں ذکریان درگتا او دیگے آڑو جنجا ماں کے بلوچستان آڑو جنجال استا آئین درگتا بھی جتائیں نیوز پیپران چاپ ہو گئے او واجہ بازیں بیس و مباحثہ بھی کتا گو ملائن گما آئینی بازیں جواب دات کان ذکریان درگتا منتوار واجہ عبدالکریم دوست وشت کے مرچگی میں مراگشا ماتی لاکھ منتوارن کے تو وات کشتا او مرچگی میں دیوانا بار دوڑتا او منتوارا سمی تو ہمارا مقدات کرتے او منتی کو ممراداری کن گاؤں ہر چیز اس طرح کنی ہے وہ کرتے تی لاکھ منتوار دیکھے تو جوڑ وشے اللہ احسان کرم تو جوڑ وش بوت گئے میں کر خیر خیریتیں وش سلامتی ہے اللہ سلام عبدالکریم تی تعلق چا ذکری پیڑائیں او تو ذکری پیڑاچ بعض امائن درگتا بعض زانے ذکریانی مان لوٹو ترجس پہ کنوں کہ ذکری چھپیں ما اتکگاں چونی اگما بچاریں 14 سالہ بورزیں کہ اسلامت کا اسلام چونیا ہستیں ابتاد دو پرکیاں نو ابتاد دو پرکیاں تو کا مختلف ہستے سنی ہستیں شیعہ ہستیں یا بعضیں دیگے جتائیں فرقہ ہستیں آئیں تو کا ذکری بھی ہواریں بلے چونیا ما بچاریں کہ ذکری ہستیں آستیں کم مکانا اب یک مائنورٹی تو کا قائمتیں اور شما ہستیں کجا چتک گئے ای ہستیں سنیزم چون ذکریت کا بدل بو اشیاء تو چی کو شکلوٹے مسلمان تاریخ تو کا بچارے وحد سرا ذکری فرقہ بیسکلی یک فرقہ ہی نہیں یک اصلاحی مومنٹ چی بتا کہ ہندوستان اچھی چیز بتا یہ اصلاحی مومنٹ بانی سید محمد جمپوری بتا ذکریانی عقیدہ ہے کہ سید محمد جمپوری اما مہدی ہیں کہ آئیے دعویٰ مختلف حدیثانی تھا کنک بتا کہ کہتے ہیں اور دنیا ہاستے ہیں اما اسلام ہے کہ نام آستے اسلام موتی حاصل شکل صورت کے گار بھی دوبارہ اصلی شکل صورت ہے دوبارہ زندہ کرنے کے واسطہ کہتے ہیں تو تحریک دراصل ذکری تحریک کے نامہ رندہ موصول کنک بتا زانت ہیں آئی وجہ اس کہ ذکری فرقہ بانی کی بتا سید محمد جمپوریا ذکر سرا باز دور داتا انچو کہ آئیے سرجمی تحریک کا بچار ہیں آئیے سرجمی تحریک حکمت سرا مبنی ہے انچو کہ عیسیٰ علیہ السلام بارہا انجیل ہے کہ آئی سرا نازل بھی انجیل سراسر یا حکمت ہے تورات یا قانون ہے یعنی تورات ہے تو کا قانون بیان ہوتا انجیل ہے تو کا کس نے حکمت بیان ہوتا حکمت دین اما پہلو ہیں کہ آئیے ذریعہ چی تو یک مرد میں مثال کو تو دوزی کا نگاہ آئیے رہا تو دوزی اچھون دار یک اصولی موقفیت ہے تو آئیے راستے وہ طرف کارے کہ یہ غلطی چیزیں غلطی رائے تو گتا تو یہ پیڑا استے دین ہے حکمت بشاں عمل صالح نام ابھی چیز زانک بھی مرچی طور مرچی باندھا استے انسانیت نام ہم زانک بھی تو اس ذکری مومنٹ دراصل بنیادی صورت ہے یک اصلاحی مومنٹ تھی کہ آئیے تو کا باقاعدہ استے مسلمان آنی اخلاقی زوال زیر بحث ہیں اور مسلمان آنا یہ اخلاقی زوال ہے کہ شکار چاہ ہمیں اخلاقی زوال اچھی درکن ہوتی تو ذکری ہے گویا کہ فرقہ بندات چاہ ہندوستان بھتا سید محمد جمپوری یہ بانی ہے اور آستے
Aisado cello आप हिजरिया दानापुर जुमपुरा पैदा होता और 910 हिजरिया वफात होता फरा अफगानिस्तान आइए कब्रें और आइए मन्नुगर मर्ची बांदा हिंदुस्तान है तो का पाकिस्तान है तो का मुत्तहदा अरब इमारात ईद की बाज़ मुल्कान तो का मौजूद है कि आइए इसने पैगाम दिमा बाज जॉन मिनतवार सर पर दिया गया भले चुनैया कुरान तू का तो दिस्ता के कुजाम भी जा गया हजरत इमाम महदी नाम माने बचा चूना ये ऐसी के दलील दियक भी बाज़ें ज़िक्री फ़िक़्ह मर्दुम बेवा या सुन्नी सेक्टे मर्दुम बेवा शिया सेक्टे मर्दुम बेवा कुरान मजीद अच्छी दलील दी के कोशिश करना भले गप्पिशी के मनी ज़ाती नुक्ता नज़र इशी कि कुरान मजीद है तो का इमाम महदी अलैहिस्सलाम में तस्करा निस्ते इमाम महदी सरजमे तस्करा की दूता आस्ते आदीसान तो का आदीसान तू का माने गुड़ा चुनैया बेचारे कुरान मजीद है तो का मान कुरान मजीद तो का मंत्रा वशगुटी की छू दली मर्दों का शंते ना मिसाल के तौर पर पुश्ता अस्ते गप बुगाएं कुरान मजीद है कुरान मजीद है तस्करा बुगाएं उदा और देमा अस्ते ज़ाहिर है कुरान मजीद या किताब है मतलब इसी कि किताब आ रहा पुश्त देमी भी सयाह को सबाब की भी पुश्ता गप्पी चला गए देमा रहा होगा तो यक जुमले जिसकने चूदाची अस्ती यक मानी कशे चूदाची यक फिरके कशे चूदाची यक शख्सियती कशे ये कुरान मजीद को मज़ूल में तो मैं जिक्री बेबन चाहे सुन्नी बेबन चाहे शिया अक्सर इसने कुरान मजीद को हमें मामला अपना और महदी अलैहिस्सलाम में हवाला भी हमें मामला है उदा अगर पुश्ता कुरान मजीद जिक्र बुगा दिमा किताबुन मुबीन इदा या नूरुन मुबीन इदा नूर अच्छी मुराद अस्ते महदी अलैहिस्सलाम जुरा दरल कि उदा वाज़े अस्ते पुश्ता कुरान मजीद का तो वाज़े किताब अस्ते कुरान मजीद आर वशिक बुगा वाज़े नूर कुरान मजीद आर वशिक बुगा तो हमें वो आयत ना चिस्त करना जुरा किस्ते महदी अलैहिस्सलाम में तस्करा कुरान में तो करते अगर ना महदी अलैहिस्सलाम में तस्करा आदि सानी तो बात का और सरजमे सेक्ट के अस्ता फिरका अस्ता सुन्नी भी शिया भी आ चमोद अच्छी दलील जुरा और चुनैया अक्का मन्नी के हजरत इमाम महदी के थे यास्ते ना भले चूके जिक्री पर का मन्नीते के आत का शुता शुमेकरा दलील चिए सुन्नी अंगा ईमान नगा तैयार नहीं के हजरत इमाम महदी अक्का आगुशां केते आयरान इस्ता भी केते या शुमाचू इशियास्ते मन्नी ने या शुमेकरा ची सबूत अस्ते के अक्का शुता कुरान चुनिया बेचारे माया गप की दियरे दा कना लूटो चुनिया का बेचारे अमी वड गुशक भी किताबन तू का माने के चेल मेदियत का आया गुश्तमा मेदी मेदिये नो तो चुन गुश्तने की हकीकतें मेदी अच्छा मादी बैकग्राउंड है हवाला मंत्र चीजें समझा समी मंत्र सारी वशल लूटी के मादी हवाला तारीख तो का सक बाज इख्तिलाफात अस्ते मादी हवाला अमिचो इख्तिलाफात अस्ते के तो आयन हवाला अस्ते अगा गपुत्रान बिकने सजी रूह होते आई वजह इसी के मुख्तलिफ सेक्ट अस्ता के मिसाल के तौर पर माँ अगर सुन्नी सेक्ट का पबनी सुन्नी सेक्ट मर्दमानी मन्नो वशक इसी के अस्ते क़यामत नज़ीका कहते हैं शिया एमंग पबनी शिया सेक्ट उसी के ना अस्ते अतका आसान अस्करिया चौकबुता 255 हिजरिया अस्ते जाहिर बुता और आस्ते अनु गैबते सोगरा चिपत गैबते खुबरा तो का अचानक का जाहिर बीते और अमी मुसलमान अनि तारीख तो का इब्न खुल्दून इब्न तैमिया वड़े मजन शख्सियत अस्ता के महदी एजेंडे तसव्वुर तक फस्ती इनकारियां यानी इब्न खुल्दून वड़े मर्दुम इब्न तैमिया वड़े मर्दुम इब्न खयम वड़े मर्दुम बाज़ी वड़े स्कॉलर्स अस्तं के इशियारा या करापाती करार दिया कि अस्ती चा इस्राइली रवायत आरग होता बल्कि ये वजूद जल्दी इसते हमें बड़ा जिक्री पर कौशी किसने का और आस्ते जाहिर बूता सैयद मोहम्मद जूफुरी नामा और सैयद मोहम्मद जूफुरी के आई असली तस्करा आदिसानी ता कनक बूता अमाम मादी बूता और अक्सर होता तो ये मुख्तलिफ राय हैं कि महदी अलैहिस्सलाम में मुतल्लिका अन्नु अस्ता मौजूदा नु मन जहाँ तक मुतालिया होता माँ अर्जुमा के मना वांता को मना किसने मनी इल्मी कारा सरफने मर्दुम जान के माँ सेक्टे बुनियादा जिंदगी कार नकता कार नकनी भले माँ
جہاں تک مطالعہ ہوتا ماوتی مطالعہ بنیاد تر وشگاؤں کہ آگا اما حدیث کے بخاری بیان نبوتا بلکہ عیدگی استے سربی ترمزی بھی یہ سرجمہ کتابان تو کہ آئیے نشانی بیان کرنا کہ استے فلاں مردوں میں فلاں نشانیاں کس نے آمادی بیتے ہیں اگر میں آئیں آستے بچار ہیں اور تاریخ تو کا سید محمد جوپوری علاوہ تر یکش مرد میں دست نقبی کے آئیے سراستے صادق بیان تھے مثال کے طور پر آئیے ماتے نام پیغمبر گشتہ منی ہم نام بیتے ہیں آئیے پتے نام کس نے منی ہم نام بیتے ہیں آئیے استے نسل چمنی نسلہ بیتے ہیں آئیے عمر تک استے منی عمر بیتے ہیں اور یہ مختلف ہیں استے کہ پیشنگوی حدیث تو بکنک بیتے ہیں یہ سرجم پیشنگوی استے سید محمد جمپوری صادق کہاں تھے اور منی ماوتی کتاب پیغام ہم نے تو کا باقاعدہ طور پر استی شانی تفصیل ہے گوما یہ ہما پیغمبر پیشنگوی درج کتنا اور تاریخی حوالہ کہ محمد جوپوری کے استے آئیے نسل کے بتا یہ پتے نام کے بتا یہ ماتے نام کے بتا یک یک کا استے تاریخی کتابان تو کا یہ حوالہ داتا وہ آئیے تو کا بیان ہوتا اور آئیے تو کا من ارچی کے ہندوستان تاریخی کتاب استا ہمانی حوالہ داتا کہ ہما مردم کے آستے یعنی کہ تعصب پرستی مردم نہ بلکہ ہاں ہسٹری لکھتا خالص ہسٹری بے سما ہی چیزاں سے ضرورت وہی چیزاں میں بیان اگر یہ اکی کتاب وانک لوٹی اما کے تو لکھتا تو وہ کتاب ہی تو لکھتا جی پورا یہ کتاب کو جا دست کپیتے ہیں یہ کتاب نام پیغام ہم نے یہ کتاب ذکری یعنی ویب سائٹ ذکری info.com کے ویب سائٹ ہیں ہودا پی ڈی ایف اچھی ڈاؤن لوڈ کرنے کی ہے اچھا محنت تو آرتے ہیں او نو بیا کائیں کہ ذکری کجا ہاتھ کام چنی آگاں بیچاریں شروع واسطیں سنی بودتگنا چاہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم آچ بغیر آئی اچران درو اما کے سنی گوشک بودتگاں یا اما آیا ارچی اما کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم کوتا آیا اما یہ طور طریقہ چین کتگاں زورتگاں چاہتگاں بلے انو بیچارے کہ اما ذکری استا بازیں گوشنتے ہیں کہ منی چنی سوال کم گیش بو گیا اول وائشیں کہ ای ذکری چون وسروات کان تو اما کے بیان کتگا کہ سید محمد جون پوری کا آستے مولی بیتا نا نو آئی آستے آگا بس جیو گڑا بزاں تو کچھ کہتے کہ سید محمد جون پوری اتکا آئی استے ہم نے نام بتائی بزاں ہما پیس ریولوشن آرتا تو ہمیں وڑ کو گوڑا بزاں اما کے طور طریقہ کجا چو وسروا بدل بوتا کہ ذکریانی استیں وطی اما طور و طریقہ استان تو آگاں بچارے اما کہ شما استے ذکری چونی اما سوالی جس بکن شما ذکری استیں نماز وانے چونکہ سنی و شیعہ ای وانتے شما امی وڑ وانے تو دو سوال میں نے یاد جو اس کو ساری سوال جواب دیں پتہ یہ رندے سوال جواب دیں اولی سوال جواب اسی کہ تو وہ ذکری چا کجا ہاتھ کرنا یہ سوال جواب اسی کہ تو وہ ساری سنی بودتا شروعات نہ ذکری بودتا نہ سنی بودتا نہ شیعہ بودتا اصل اسی مسلمان ہے قرآن مجید مطابق استے ہیں آدم علیہ السلام بغیر تمرچیا اللہ دین یقی بوتا دین اسلام بوتا آئی منو گرہ اسلام آئی منو گرہ مسلمان بوشا ان الدین عند اللہ اسلام خدای نزد کا دین صرف اسلام ہے یہ قرآن مجید ہے تو کہ ہمارا ہر جگہ منع کرنا بوتا کہ آتا سموہ بے عبد اللہ جميعا اللہ سعادہ وہ موریہ بدار ہے وطمہ وطا ورجیب پا ورجیب مابے تو یہ سیکٹ کے جوڑ بوتا انچو سنی سیکٹ جوڑ بوتا انچو شیعہ سیکٹ جوڑ بوتا ہمیں اڑا ذکری سیکٹ جوڑ بوتا بیسکلی کس نے چیزیں بنیادی اختلافات کے بودتا منترا کہ اختلافات سنی سیکٹ کی جوڑ بودتا یا شیعہ سیکٹ جوڑ بودتا آج سنی شیعہ سیکٹ کے جوڑ بودتا آج پولیٹیکلی مسئلہ بودتا وہ اختلافات بودتا جوڑ بودتا ذکری سیکٹ اس نے پولیٹیکلی مسئلہ نہ بودتا آنگو پولیٹکس وابستگی نہ بودتا یہ ایک ریولوشنل مومنٹ بودتا اصلاحی مومنٹ بودتا کہ مسلمان ان تو کام خرابی پیدا بودتا اخلاقی حوالہ تو آئین اس سے شرکن یہ یک جاد و جوتی بودتا وہ مولانا ابوالکلام آزاد ہے بڑے مردم تذکرہ تو کا یہ کتاب میں باقاعدہ طور پر تذکرہ کرتے ہیں کہ سید محمد جوپوری حوالہ
لکی کے ہندوستان تو کا اگر ریولوشنری مومنٹ چی خالص علمی بنیاد آرگ بودتا اور آستے سید دانا پورے سید محمد جوپوری آوتا کہ خالص علمی مومنٹ چی بودتا خالص استے یک مذہبی مومنٹ چی بودتا کہ آستے مسلمان چی زوال علمی زوال اور اخلاقی زوال چی کشکل ہوتا. تو اولی سوال تھی جواب شی. دومی سوال کے تو منا کتگا کہ ذکری نماز وانا نماز اچھا قرآن مجید تو کا باقاعدہ طور پر اللہ تعالیٰ ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا کہ مسلمان انی سرا استے پانچ باقاعدہ طور پر استے مقرر وقتا صلاۃ استے فرض کرنا ہوتا. ہمیں وڑا کسی سنی یا کہ ایدگی فرقانی مردم نماز واننتے باقاعدہ طور پر ذکری ہم نماز واننتے. یہ چیزیں تو کا ایچ اختلاف نہیں کہ نماز پانچ وقت فرض ہے یا فرض نہیں ذکری مننتے یا نہ مننتے یہ تو کا ایچ اختلاف نہیں. اختلاف یہ چیزیں تو کا استے طریقہ کار اسرا اختلاف استے اور طریقہ کار اسرا انو اسلام اچھی پرکا استا سجیں پرکانی اختلاف استے. مثال کے طور پر شیعہ اچھی سنی پشتا نماز نوانی ذکری بریلوی دیوبندی وہابی سلفی یہ مختلف سیکٹ کے اسنا یہ باقاعدہ طور پر استے یہ بیسکلی اہل سنت دعویٰ کرنا یہ سجد سنیا بلے مرچی باندھا ہمیں اندازہ دیما شکل کہ یہ بھی یکی دومی استے نماز یکی دومی پشتا نوانی چیہ نوانی یہ وسط نوانی کے طریقہ کار سر اختلاف استے. باقی ذکریانی ہمیں حسابہ طریقہ کار سر اختلاف استے. اصولی طور پر کہ پنچواد نماز فرض ہے شیعہ قسم نہیں کیا نہ منی ذکری امنی سنی امنی اور یہ دیکھ سیکٹ امنی شما بزا ہمیں یہ ورد نماز وانے چونکہ سنی و شیعہ وانتے ہیں یا پانچ وعدے نماز فرض ہیں پانچ وعدے نماز فرض ہیں طریقہ کار اس طرح اختلاف ہستے ہیں. شما بزا طریقہ کار کا مچو دیکھے وڑیں کہ طریقہ اختلاف طریقہ اس طرح تاریخ تو کا سمجھے اختلاف ہستے ہیں. حدیثانی اگر کتابن تو آنے حدیثن کتابن تو کا رفع یدین ما کستے کے کوشن تھے آئی سر چکا اختلاف ہستے. یہ دیکھیے رکعت ان سرا تک چکا اختلاف ہستے باقاعدہ طور پر ہستے بخاریتوں کا حدیث موجود ہیں. حضرت عائشہ ہی بڑے راوی ہستے آنا بیان کرنا حضرت عیسیٰ کی بڑے راوی شان بیان کرنا کہ ہستے نماز دو رکعت ہیں پانچ وعدے نماز دو رکعت ہیں مرچی عشاء ہستے چار وانک بھی فجر دو وانک بھی کستے عصر چار وانک بھی تھے ظہر چار وانک بھی تھے اودا بیان کرنا دو رکعت بھی. تو اختلافات طریقہ کار اس راستے ہیں اما مردمہ اما سیکٹر تو اس نے غلط خوش خود کنے اما سیکٹر راستے تو نماز بنیاد اس تو آرہ خارج خود کنے کہ اصولی طور پر نماز ہے نمنی کہ اس سے نماز فرض نہیں پانچ وعدے تو آئی اس طرح اوبجیکشن جب خود کنے اگر طریقے سارے کار اس طرح اوبجیکشن جنے بڑا خاص نہ بچی سجیں ہستے فرقہ ہستے اختلافات ہستے. بعض جوان محنت ہوا گوڑا کہ شمع اما کا طریقہ کاری اما کے شمع استے ذکریانی وطی یا پیٹرنی ذکریانی کے شش تبزیز زیگر یا چار تبزیز زیگر او گوڑا ایچ ہی چیزی ایچ شٹ اشیاء تانا شما وانے یا دیگری بھی واننتے ہیں ہمیں طریقہ کار اور شما طریقہ کار بزا ہمیں کہ چار تبزیز زیگر اور شش تبزیز زیگر ہمیں کے طریقہ سے یہ گوڑا چکو جا چکا اشیاء چو گندگا بیچارے دیگے ایچ پیرکاستے نوانتے چو سنیاں بیچارے شیعیاں بیچارے ذکر چی استے میں ارچی کے ہما فرقہ سیکٹ ہستا کہ صوفیزم طرف آئیں رجحان زیادہ ہے سرجم ذکر منو کے نا اور ذکر باقاعدہ طور پر استے نماز اچھپت ذکر وانا اور یہ ذکری فرقہ چونکہ صوفیزم طرف آئی جھکا رجحان زیادہ ہے تو آئین تو کا ذکر و فکر استے طرح رجحان زیادہ گندگا کہتے ہیں اور ہمیں شاید وجہ ہے کہ ہاں ذکری ہم پشنتے تو نقشبندی سلسلہ بھی چشتیہ سلسلہ بھی مختلف سلسلہ کے استا صوفیازم دین دو حصات دین موجود استے یکی وہ صوفیازم مذہب منو کے نا دومی استے ہما سنیت یا کہ استے آئیے منو کے نا. تو اگر صوفیازم ارچی فرقہ وغیرہ استا باقاعدہ طور پر ذکر کرنا ذکر اہتمام کنک بھی ہمیں طریقہ میں کرا سما کنک بھی اور سمایا میں اہتمام کنک بھی یہ سرجمی چیز استے آئین تو کا استا یہ تمہیں ذکری ہم تو کنیستا.
گڑا تئی گوش کے مطلب ایشن کہ شما استے اما کے سنی شیعہ اما دگے بھی واننتے آئیے چران شما ہوتی ذکرہ بھی کنے کہ اما عبادتیں کہ شما بالکل کنے بالکل آپ بالکل ازاں زیادہ ہی شما کنے نماز بھی وانے موتی ذکرام وانے او شما یہ گڑا چین روچگی ہے چون یہ گوشک بیتیں کہ استے ذکری تنا امی دار روچا امی زولاج مایا تنا دار روچا نور روچا روچک با رمضان روچک نبا گوشان کہ میں سر فرض نہیں کہ یہ تنا سنیان سرا برین کئی سرا فرض ہیں تنا قرآن مجید ذکری چا آسمان نازل نبوت گا ذکری اسلام ایک سیکٹ چی قرآن مجید آخری کتاب منی اور قرآن مجید راستے اللہ تعالیٰ ایک کلام منی تھے قرآن مجید ہے تو کا وادی کے بیان اتکا کہ استے رمضان روچگی جو میں سر فرض ہاں اور مردم کے استے ماہا گلدی روچک بھی ذکری کجا بنیاد آستی چاہیے چنکاری بنتے ہیں ذکری باقاعدہ طور پر رمضانہ روچک بنتے ہیں رمضانہ چی علاوہ نپلی روچگے دارگے رجحان ذکریان تو کا سخت زیادہ ہے شاید ہی وجہ ایک اب جنک بیتے ہیں وہ باقی اسی کے عمل کمزوری مرچی باندھا سنی سیکٹے مردم کا ذکری سیکٹے مردم کا سرجم مسلمان کو عمل کمزوری ہستے ہیں باقی اصولی طور پر ذکری رمضانہ روچک بنتے ہیں رمضانہ ہستے مننتے ہیں بلکہ ذاتی طور پر من آٹھیں منی خیالہ من 10 سال ونڈوی بتو من رمضان روچی داشت گا اور تنگت کے ماں ہستے رمضان روچگوں تو وشگ مقصد اسی کہ اصولی طور پر یا ذکری سیکٹ کے اس نے باقاعدہ طور پر رمضان روچے گے من لوگے رمضان روچی مننا آئدہ روچک با آئدہ چی علاوہ آئدہ دہ روچک چی علاوہ استے 13 14 15 ماہ روچک بنتے ہیں تو انبیاء کرامانی میں مختلف ہیں وشی روچ کی بکنا تاریخ تو کا یاد کنک با روچک با مردم سرجمے استے روچگیاں ذکری روچک بنتے ہیں بڑا یہ خستے خرابی ہے نہیں مزید اگر ایک عمل کنک روٹی روچک بہت روٹی اب روچک بیتے رمضان روچی ہے سر فرض رمضان روچک بیتے یہ بالکل ٹھیک پراس ہیں کہ رمضان روچ کی فرض ہیں وہ دیگر روچ ہیں کہ روچ کی داری و ثواب نداری و گناہی و پنی بلے بڑا ایچیا گوشک بھی تے کہ ذکری روچک نبا گوشان کہ میں سرا رمضان روچ کی فرض نہیں یا مردم گوشان کہ ذکری روچک نبنتے اصلا سمی جنجال شروع ہوتا ہے نصیر خان نوریہ دور اچھی نصیر خان نوریہ وادی کی مقبران سر عملہ کو مذہب نامہ خلات حکمرانہ تو ذکریانی جو کی طرح معلوم ہے کہ 200 سال آستے مقبران ذکریانی باقاعدہ حکومت ہوتا اور ادا آستے ذکری حکمران ہوتا بولے دے کس کی ذکری حکمران ہوتا تو نصیر خان نوری وادی مذہب نامہ ہوتا عملہ کرتے ہیں آئینی حکمران کے ہوتا بھی ملک دینار گچکی آرہ پانسی دانتے ہیں اور پرا آستے ہیں ہوتا پشت کون کرتے ہیں ذکریانی لیٹریچر مانداری تے یک زد و کینگی استے ہوتا پیدا بیتے ہیں زد و کینگ اما مردم کیا علمی حوالہ مطلب سنی سیکٹے تو کا یا کورو یما آستے کیا علمی حوالہ آستے نابزان تے مردم ہمیں ہوتا ذکر سیکٹے تو کا یا گورو یستے کی علمی حوالہ نابزان تے مردم تو اشانی درمیانہ یک کنٹراسٹ یک مسئلہ ہی چلتا یہ مسئلہ دورانا نو استے سنیانی و ذکریانی یک نپرت یک نپرتی پیدا ہوتا نپرتی وڑا پیدا ہوتا نپرت بنیادہ آئیے گشتک استے تو اجارہ اج مننے ما اجارہ اج نمنی تو رمضان روچک میں رمضان روچک نے بھی آئیے گشتک استے تو کوئی مراد من روے زیارت کرنے ما کوئی مراد زیارت نہ کنی حالانکہ کوئی مراد تاریخی جاگہ ہوتا ہے حرکت شوتا سائیے بلے ہمیں وجہ ہستی مسئلہ جنجال پیدا ہوتا تو وشگے مقصد ہے کہ یہ نصیر خان نوری غلطی وجہ کہ آئیے مذہب نامہ یک بلوچیا بلے آئیے مذہب نامہ ادا استی عملہ کو تو کچھ تو کون کو اسی وجہ نفرتی انچی پیدا ہوتا کہ یک گروہ استے ہمارے مجبور ہوتا تو اما مسئلہ کے تنیگت کے چلا گائیں بل علمی حوالہ ہر چیز ذکری استا ذکری یعنی اکثریت ذکری سرجمے ذکری کستے یہ چیزیں نہیں مانتے گڑا اگر نو گڑا تائی دلا چی بیکنا کہ یہ استے پورے ہما جنجالیں آلاس بھی بیتے ہیں جو کہ ہما سنی و ذکریانی پارک یا ما کہ آنگا مردم گوشنتے کہ ذکری تو چھو گوشگائے کہ ذکری استے روچک داراں رمضان علاوہ دیگے مایا بھی روچک داراں ماہ 13 14 15 بھی روچک داراں زولاجے بھی روچیاں داراں گیشتے روچک داراں چا بلکہ دیگے پرکیاں نوگڑا چیئے بیکنے کہ مردم بزانتے ہیں کہ واقعی ذکری استیں یہ روچیاں فرض منتے ہیں پرچہ چھو بیچارے دیگے ایچ پرکا گوشک نبیتے شما روچک ندارے شما سرا روچی فرض نہیں تانا ذکری گوشک بنتے ہیں کہ شما ذکری نئے شما استیں مسلمان نئے
شما هستین روچک نداره. اصل سمی مانی نزا استی جیڑا صرف ذکریانی جیڑا نہیں ای میں سجی مسلمانانی مسئلہ ہے انو تو وقت بچار کے دیوبندی و بریلوی ای سکی نزدیکی اچو دیر نہیں کہ وقت میں ہوتا جدا بکتا دیوبند تحریک چپات بریلوی تحریکت کا ای سک نزدیک بکتا یک تحریکی گویا کہ 7 سالہ پشتا تو برو یک تحریکی مرچی یکی دومی آرہ کافر گوشی مرچی شیعہ سنی آرہ کافر گوشی تو بشری مقصد اسی کہ یہ جیڑانی اسی کہ میں قرآن مجید سر عمل بکنے قرآن مجید طرح واضح الفاظ ہم بشنائیں کہ آت کا سموگا بے عبل اللہ جمعیہ اللہ سادہ کو موریہ بیدار وطمہ ہوتا ورجیب کو ورجیب مہو تو اسلام استی سیکٹارہ سپورٹ نہ کا ماں سیکٹارہ سپورٹ نہ کنی بالکل ماں اگر اسلام منو کرے ماں سیکٹارہ سپورٹ نہ کری ماں یہ چیزارہ وش منع نہ لگی تو منہ ذکری ہوگا منع یہ چیز وش نہ لگی تو منہ بریلوی ہوگا منع یہ چیز وش نہ لگی تو منع سنی ہوگا یا شیعہ ہوگا منع یہ چیز وش لگی کہ تو منع ہوگا تو مسلمان ہے پرچہ کہ منع خدا ہمیں نام داتا منع کس نے قرآن مجید ہمیں نام داتا تو ماں سمجھی کہ یہ جیڑا اوورال مسلمانہ نہیں جیڑا ہے یہ تانا میں جیڑا نہیں اور یہ اوورال مسلمان واتی وش کنا قرآن ہوتی رہنما بنائے نا قرآن مجید سر عمل کنا یہ جیڑا یہ جیڑا اسی ختم کرتے اگر نہ یہ وڑا یہ جیڑا یہ سیکٹ استا یہ سیکٹانی بنیاد آپ کو باطل فیصلہ بھی جب تک یہ مسئلہ حل نہ دیتے وڑا شما کلمہ چون روچگی علاوہ شما یہ گوشک بھی بیتیں کہ ذکری استیں کلمہ دیگے وڑے وانا میدی نامہ کارنگو کلمہ توکا میں کتاب چھوڑی آگا بیچارے سنی استیں وانتے لا الہ اللہ محمد رسول اللہ اللہ علاوہ دے کس عبادت لائق نہیں وہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم آئیے آخری رسول ہیں نمہ نظر شیعہ بلکہ کم ہو چھیں علی حضرت علی نامہ اشکارنتے ہیں نوشمہ میدی نامہ کارنتے ہیں کلمہ بیسکلی اسی کہ تی عقائدہ نہیں تو ہمیں چیزیں من لگا ہے آئین الفاظہ نہیں تو کا یہ اظہار ہے ما کلمہ میں مختصر کلمہ ہمیشہ لا الہ الا محمد رسول اللہ چونکہ یہ دیکھیں سیکٹ واننتے باقی تفصیل ہے وہ واننے ما واننے کہ لا الہ الا الملک الحق المبین محمد رسول اللہ صادق الوعد مطلب اسی تو کا لا الہ الا الملک الحق المبین المالک الحق المبین خدا استی سے نامہ کہ اس نے آئیے صفات آئیے تو کا شامل کرنے بودتا یہ تو کا اضافی ہے جوز استے نیستے یعنی کہ اللہ حقانیت و اللہ استے معبودیت بیان ہوتا ہے دومی جزء تو کا صرف محمد صلی اللہ علیہ وسلم استے نبوت اقرار کرنے بودتا ہے اور اودا استے آئیے دو صفات ماں کرنے بودتا صادق امین اگر یہ چیزیں یکی غلط سمجھی سنی سیکٹر ہم غلط بوکشی شیعہ سیکٹر ہم غلط بوکشی سرجمہ سیکٹ استے محمد صلی اللہ علیہ وسلم صادق و امین ماننا ترجمہ سیکٹ استے اللہ را الحق ماننا المبین ماننا المالک ماننا یہ صرف ہمیں اضافہ استے دائی گوڑا گوشا کشیں شما استے کلمہ چو لا الہ اللہ ملک الحق المبین محمد رسول اللہ صادق الوعد الامین ہمیں شما وانے شیعہ علاوہ دیکھے شما میدی یا دیکھے نامی دیکھے چھ پیر نہ کنے بچہ عقیدہ اظہار واسطہ بعض وعدہ انچو کے شیعہ گوشا کہ مطلب لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ یا کہ یہ دیکھیں سیکٹ استا ابھی یہ وڑے آئین تو کا کلمہ آخریہ دیکھیں اس سے یک شخصیت نام آنکنے دیکھتے ہمیں وڑا ذکریہ تو کا یک کنسپٹ ہستے کہ اس نے لا الہ الا محمد رسول اللہ مہدی مراد اللہ وانک دیکھتے ماز جاتے مہدی مراد اللہ بھی وانک شما میدی اچھی مانے بزن میدی استیں اللہ بزن اللہ امامی یا شما مہدی اما ذکری استیں وتی استے رسولی مننا یا پیغمبری مننا رسول خیر قرآن مجید اعلانہ چپات ما کانا محمد آدم رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین کہتے ہیں محمد چشمے مردینہ تو کا کسی پیت نہیں بلے خدا پیغمبر ہیں اور آخری رسول ہے قرآن مجید ہے یہ اعلانہ چپات استے ہیں آپ کجا مردمی جورتا خودکن کے آئیے چپات دے کی پیغمبری دیتے محمد صلی اللہ علیہ وسلم آخری پیغمبر ہیں اور منی جندے ختم نبوت نامہ منی آرٹیکل ہم چھپتا شامائی بصیرے تو کا وہ کام کو دکھانا کہ کس نے محمد صلی اللہ علیہ وسلم آخری نبی ہے مادی انچو کے یہ فرقہ منو گرہ یہ چیز ہے مادی ماوشی یک مجددی بودتا اتکا اور آئیے استے خدا ہے پیغام بودتا مسکنک بودتا آئیے دیم
कहते हैं आई तो का खराबी बाजे पैदा करना गुता आइए दोबारा जिंदा कुता को मारा हस्ते आपको बातिल में दिमाग ज़ाहिर कुता को दुनिया सफल कुता शुता सिंपली या इमाम ही कुता अच्छा شما هستین امامی منne ہوتی آخری پیغمبر یا رسول نمانده آخری پیغمبر میں محمد صلی اللہ علیہ وسلم حضرت محمد صلی اللہ علیہ وسلم. اچھا جوان گوڑا شما هستین عبادت طریقہ یہ گوشک بیتیں کہ شما هستین ہوتی دیما گون قبلہ نہ کنے عبادت کنے شما هستین بنے وہ دیما کجا کنے یا چار کنڈا نندے چون نندے یہ درگتا تو چی ہوشے کی چراستن دروگا میکرا سماع کس تصور السنگو ان چونکہ ایدگی سیکٹ استا سیکٹ نہ بلکہ صوفیانی سلسلہ استا نقشبندیہ سلسلہ میکرا وعدے کے ذکر کنک بیتے ہیں ذکر استیں گول دائرہ تو کنک بیتے ہیں باقی پانچ وعدے کہ عبادت استیں آئیے واسطہ قبلہ گول لازم ہے باقی ذکر کے کنک بیتے ہیں آئیے واسطہ استی قبلہ لازم ہے آئیے تو گول دائرہ صورتہ میکرا کنک تایی گوشه که مقصد ایشین بزن تو گوشه که شما هستین وعده که صلات وانه بودا شما صلات واسطہ لازم ہے پانچ وعدے صلات واسطہ قبلہ شما دیم علما قبله یعنی و دیگه تیما که وتی ذکرہ کنے که شما اما وعده اما وتی طریقه کار هستین صلاتا چرند اما ذکر کنگه شما آئیه بودا چو چار کو آئیے گول دائرہ یا چار کنڈا نندے یا آئیے پابند جامبی دیمائی شما چینی کنے یہ کوشک بیتیں بھی کہ شما ہستیں شما پاسے کوشک طریقہ دگے وڑیں بعضیں مردم ہستیں دگے پرکیں ذکریان چی علاوہ بعضیں دگے پرکہ ہستیں آشمیں دستپوشا نورا کہ شما ہستیں پاسے کوشک ٹیمہ بریں امام مہدی نامہ گرے یا کئی نامہ گرے یہ میں سمجھی کہ اس نے یہ ایک تعصب ہے کہ میں علاقہ پھیلائنا ہوتا یک پولیٹیکل مسئلہ ہی ہوتا یہ بنیاد ہے تعصب پھیلائنا ہوتا اگر نہ ہستے قرآن مجید مطابقہ ہما مردم کے ہستے خدا نامہ گی اور پسی بھی مرگل بھی الار رکھنا آئیے ہستے 10 کوش الار یہاں تک کہ قرآن مجید مطابقہ اہل کتاب کی ہستا عیسائی ہستا اور کس نے یہودی ہستا آئینی 10 کوش ہم الار مسلمان ہستے ہاں وارد کچھ کرنا ذکری ہو یا اسلام سیٹ چی وہ آپ خدای منو کریں پیغمبر منو کریں قرآن مجید منو کریں آپ وعدے کے کس نے پسا خوشی آپ بسم اللہ کا سہرندہ اللہ اکبر خوشی اور پسا اس خوشی تھے تو اللہ نامہ کی ہرچی خوشک بیتے ہیں آئیے آگا یک مردم نوار تھے وہ یا کہتے ہیں خدای سر شک نگائیں آپ ذکری سر شک نگائیں باقی ذکری پسے خوشی کے ٹیم بعد دیکھیں مادی نامہ نگی کسی نامہ نگی یہاں تک کہ پیغمبر نامہ ہم گرگا ہستیاں جائز سمجھی صرف خدای نامہ گی تو ہستیاں پسائے تئی گوش کے مقصد اشن کہ شما ہستیں بسم اللہ اللہ اکبر بسم اللہ اللہ اکبر بسم اللہ اللہ اکبر کنے خوشی حیرت کنے شما ایک دیم بھی قبلہ نیم گئیں جی ہاں گوڑا ای کہ ہم یہ عبر بنتے ہیں ای تی دلا درو دروگاں یا تحصب پیلا گئے وسطا یا کی گوشیتے یہ مسئلہ ہستا جنجال ہستا یہ صرف اس نے ذکریہ نہیں کر رہا یہ سرجمے ہستے مسلمان خاص کر بر صغیر مسلمانانی یک سائکی جو ہوتا کہ ماں مردمانی دنبا کبتنگی کہ ماں کجا نہ کجا یک مردمی کافر کرا دی حالانکہ محمد صلی اللہ علیہ وسلم ہستے طریقہ کار یہ ہوتا کہ لوٹتا کہ کجا نہ کجا یک مردمی میں اسلام ہے تو کا داخل کی ماں یہ کوشش ہے کہ ماں کجا یک مردمی تو کا غلطی در بگی جائیں خرابی در بگی جائیں اور فوراً ہستے آئیے کوپرے پتوا جاری تو یہ ایک رویہ جو ہوتا مسلمان تو کا خاص کر بر صغیر مسلمان تو کا کہ مارا ہستے وطما وطا مرچی ورجی کو ہوتا میں سمجھیں کہ مارا یہ رویہ ہستی ہوتی تبدیل کرنی ہے اور اگر میں پیغمبر منو گرا محمد صلی اللہ علیہ وسلم منو گرا محمد صلی اللہ علیہ وسلم رویہ ہی نہ ہوتا آئیے عطل وس کوشش ہوتا کہ میں چھ وڑا ہستے یک مردمی اسلام تو کا دائرہ تو کا داخل بکنی انتہائی اخلاق ہے گما انتہائی اگر غلطی کاری کی کنگا ہوتا یک اچھی طریقہ یا کہ مثال کے طور پر اگر تو غلطی کاری کرتا ہے من قائم ڈائریکٹر شاماتی جنی تو منی پکرے من نگر نہ بے بل تو اگر غلطی کاری کرنا ہے ماں طریقہ کار اس طرح منطق قائم استی وہ اخلاق ہے گما وہ ادب دائرہ ہے گما سمجھارن کی کوشش کرنی طرح گوشی کہ یہ کارا تو کنگا یہ تو اقفا نہ ہے گوڑا ہستے یہاں تیار بھی تھی گپان گوشداری اور آستا ستی پکرے تو کام کہتے بلے میں مسلمان علمی اشی کہ ماں کوشش کرنے کہ ماں
मर्दुमारा डायरेक्ट असते एट बिकने और डायरेक्ट इस्लाम अच्छी कारज बिकने ये कोशिश नकने के आई तो शर्री भी आ रहे आई ये गलतियां खत्म बिकने हमें उड़ा जिक्रिया मुतल्लिका एक रवैया इख्तियार करना बुता के और ईद सेक्टानी के माइनॉरिटीज असता आनी हवाला असते इख्तियार करना बुता मां समझी कि इसी सर नजर का सानी करने की जरूरत है ईद की फिरका की असता मौजूदा आनी मत तो ये सब बजामा के اما فرقه واریت هستیم یا نفرت هستیم یک دومیت یا ما تضاد پیدا کنه که وستا ای وڑیں چین پیدا کنتے ای وڑیں اڑو جنجال یا ای وڑیں گپ گوشنتے گوڑا شما ہستے تو منتلا شروع ابھی گوشت کے ہستے مٹمن نصیر خان نوری ہستے مقران اسرا عملہ کو تا وائیش رنگ فرقه وارانہ تضاد جوڑ بوتا سنی و شیعہ یعنی جنگ جوڑ بوتا پدایاں یک دومیچ دوری ایر کتا پدایشیچ رندستیں ذکری سنی یا آگاں بوتگاں پدا چینا نشتگاں کوئے مراد زیارت سرا بلے ای کو شک بیتیں کہ ذکری استے کوئے مراد ہوتی عجز مننتیں ای چیچو راستیں کوئے مراد یک زیارتی حیثیت داری تھی ذکریہ نکر رہا واجہ عیسیٰ نوری صاحب کتاب ذکری تاریخ مختصر تاریخ و تعارف ذکری تحریک مختصر تاریخ و تعارف اور واجہ نصیر صاحب ایک آرٹیکل ہم چھپتا شمع بصیرت ہے 2017 تو کا کوئی مراد ہے نامہ تو آرٹیکل وان باقاعدہ طور پر اس نے آئی تو کا واضح الفاظن کو بیان کرنے گا کہ ماں استے کوئی مراد آ رہا زیارت ہی حیثیت ہے وہ میں استے یقیشن کے مارا وہ یک ہسٹری استے تاریخی استے میں ادا وادی کے میں عمرانی بوتا ادا قرآن تو زیارت یقیشن کے میں مذہبی مرکزی بوتا میں مذہبی رہنما کی بوتگا ہمدا نندو بوتگا اور اللہ میں مذہبی ہما بزرگ کی بوتگا اہم ہمدا استے ذکر فکر کتا آئینی استے عبادت جاگا بوتا اور سہمی اسے کہ میں دعوت و تبلیغ مرکز بوتا انچو کہ پاکستان تو کا مرچی رائے ونڈ یک دعوت یک فرقہ ایسے دعوت و تبلیغ مرکز ہیں ہمیں وڑا ذکریہ نہیں دعوت و تبلیغ مرکز بوتا کوئی مراد تو کوئی مراد اسے گپے تو کا شک نہیں اس نے کہ آباز اہمیت داری تھے اور یہ صرف اس سے ذکریہ نہیں واسطہ اہمیت نداری عام مردمی کے بلوچی لٹریچر ہوں سیادی داری بلوچ تاریخ کا واقف ہیں بلوچ لٹریچر تو کا جا بجا تراستے کوئی مراد ذکر اس نے گندگا کہتے ہیں قاضی بڑے شاعر بلوا منیر مومنے بڑے شاعر کے اس نے بلائے نام جانا پڑتے ہیں ذکری بلوچ تاریخ تو کا شاعری ہے پیڑا تو باقاعدہ طور پر ہوتی شاعری تو کا اس نے کوئی مراد تذکرہ کرنا اور آئیر یا مقدس جاگہ ہی حیثیت ہوتی شاعران تو کام آئی تذکرہ کرنا وشی کے مقصد اسی کہ آئیے ذکری آئیر یا اہمیت ہستے ہیں آچیز دارا اہمیت انکار نہ کانچو رائے ونڈا ہستے اہمیت ہستے اچھو ذکریہ نہیں کرا کوئی مراد اہمیت ہستے باقی جان تک اجے گپے آج ہستے کعبۃ اللہ اور ذکری اجے واسطہ مودار ہوا یہ دیکھ گپے کہ ذکری اچھے علاقہ یا تعلق دارم تھے کہ یہاں بیک گراؤنڈ والیہ والا بعض کمزور ہوتا اور بعض کم مردمہ ہوتا رہو کے موقع رستا ہمیں خاطر ہستے یہ جنجال چسکنک ہوتا کہ ذکری اجا نروان تھے نرو گے اپنے مرچی تو ہستے حکومتی سطح تو مرچی اعلان بکن کے واسطے 10,000 مردم را دیں مان 10,000 مردم باندھ تیار کرائے تھے بلکہ گپشی کے آئینی گنجائش گپ ہوتا اور آج استطاعت ہے ہما مردم سر فرض ہے کہ آئیے استطاعت ہستے یک مردم استطاعت نیستیت آئی سر فرض نہیں ہو شوتو نہ تو یہ مسئلہ یہ وجہ ہستے یہ گپ جنک ہوتا دے مان گوڑا شما کرا ای کوئے مراد زیارت پرچے اہمیت داری اودا زن چی بوتا کہ شما روے اودا زیارت کنے یا ذکری روان زیارت کنے ماں اچھو ساری ہوتی گپے تو کوئی تذکرہ کو کہ میں دا ریاستی بوتا ریاست تو باقاعدہ کوئی مراد ریاست کے مذہبی رہنما بوتا اودا نندوک بوتا مختلف علاقہ اور ہمارا معلوم ہے کہ ٹیکس کے نظام مرچی باندھا مسلمانہ نہیں کر رہا دورہ یہ ٹیکس نظام نہ بوتا اور ذکری ریاست تو کا ہما دورہ ٹیکس نظام راج بوتا مثال کے طور پر محمد صلی اللہ علیہ وسلم دورہ ریاست چیئے سرا چلتا ریاست زکاة ریاست ٹیکس بوتا ریاست کرا جواب ہوتا ریاست غریب بزگان سے تقسیم ہوتا ذکری ریاست تو کا باقاعدہ ہمیں بڑھ بوتا مذہبی رہنمائی نندوک بوتا وہ دا زیارتہ کے استے مردم اتکگا وتی ٹیکس زکاة جمان کتگا اور اما مردم کے زکاة مصارفین دکتگا وہ دا اتکگا اور آئین استے
مالی حوالہ مدد کنک بوتا اور عادل بوتا. اور دومی وجہ یہ بوتا کہ اودا باقاعدہ طور پر مذہبی حوالہ بھی ذکریانی یک مرکزی بوتا مردم اتکنا روچ مقرر بوتا اودا اتکنا رہنمائی کنک بوتا اور دعوت و تبلیغ یک سلسلے اودا استی ہر وحدہ جاری بوتا. سیمی وجہ شی کہ اودا استی ذکریانی بزرگ کی بوتا موسٹلی عمودا استی نندوک بوتا عمودا عبادت کتا عمودا ذکر و فکر کتا اور نو پتا کوئی مراد آ رہا یک وجہ یہ بوتا کہ سید محمد جوپوری ہم امیدہ اتکا وہ آئی اصحاب کے وہ سفر دوران ایدہ اتکا بعض آڑو جنجال یا چپات ایدہ کے سر بوتگا وڑا استے آواز بدحال بوتگا پرچہ کہ ہندوستان کجا قطع چودا چی سفر جنجال مصیبت انچو مردم یا جاگا بوتگا دعوت تبلیغ کے سلسلہ تو ایدہ استے مہدی علیہ السلام وشی کے مطابق تاریخ تو کا کہتے ہیں کہ وہ تی اصحابانی حقا دعا لوٹتا کہ ایشانی استے دیتی دیدار طلبگارا ایشانی استے حقا یہ چیزا قبول بکا بڑا آئین دعا قبول بکتا اور یہ جاگا استے کوئی مراد نامہ تنگت کے زانت بکتے ہیں یہ لاکتے وجہ کہ کوئی مراد استے اہمیت تے کوئی مراد اہمیت داری کی ذکر کرتے تو گشت کہ حضرت امام مہدی علیہ السلام ادات کا چینا کوئی مراد زیارت سرا سید محمد جمپوری جیو کا ادا. اچھا ادات کا آئیہ دعا کتا قبول بکتا یا کیا آو ہماری ہوتی اصحاب کی بوتگا آئینی آپ کے آئی امبرا بوتگا ہمانی آپ کا دعا لوٹتا. اچھا نو آئیہ چرانت پدائی استے ذکریانی عقیدہ جو بوتگا ہی جا گیا کائیں عبادت کا ننتے اور پدا ذکریانی ریاستی بوتا ریاست مذہبی مرکز بوتا دعوت و تبلیغ مرکز بوتا دعوت و تبلیغ مرکزہ چی علاوہ پدا استے بزرگ ذکریانی ہم دن انتو بوتگا اسی چی علاوہ پدا ہنچو واد وستا نو ہنچو واد وستا یک کستے ہما اٹیچمنٹ تی ہما جاگا ایک مطلب دیتے ہیں تو ہمیں خاطر استے ہنچو اہمیت آتی گڑا یہ کوئے مراد زیارت تو اسے یہ سب دیگے ایک زیارت استے ہیں یہ کوئے امام آچی آئے اہمیت تاریتے وہ امام بھی ذکریانی بزرگ کی بوتگا یک جن آدم و مرد آدم دوئیں بوتگا وطما وطا استے دوئیں جان و مرد بوتگا بی بی آسودی اور شاہ قاسم مودا نندوک بوتگا اودا استے عبادت کتا ذکر و فکر کتا امائنی وجہ استے یک مقدس درگاہ زانو بوتے. زیارت روگ ضروری ہے ذکریانی وستا زیارت روگ ضروری نہ ہے بلے گپ پشن کے تئی دعوت و تبلیغ مرکز ہیں تئی استے فیصلہ یک سیکٹری اچھی تو تعلق دار ہے تئی فیصلہ سجا چمود اچھی بوگا تئی علمی مرکز تئی گویا کہ استے زانک بیتے ہیں دعوت و تبلیغ مرکز زانک بیتے ہیں تئی مردم استے کہاں ہمیدہ مخصوص شپا استے کہاں تے جمع بنتے ہیں اجتماعی عبادات کنک بنتے ہیں تو یہ سرجمی چیز استے ظاہر مذہب ایسا اگر یہ چیزاں تو مذہب ایسا سمجھے وہ ظاہر ہوتا تو روایت شرکت کریں. یک داری بدا یک غیر ذکری بیتے ہیں سنی بیتے ہیں شیعی بیتے ہیں بریلوی بیتے ہیں یا دیگے کجاں بھی پر کے تعلق بیتے داری اسی مکان زیارت چاہ رہا ہوں شما کلی ہے زیارت پترہ کا زیارت بچا انو اچھی معاولی جو تھا کہ میں کر رہا استے ہم سکون سجا استے اچ پیما نیستے عملہ وغیرہ چیز کنک بوتگا زیارت سرا ترس بھیم ہم استے بعض وعدہ استے عملہ ہم کنک بوتا تو یہ وجہ استے سیکورٹی علاتے مسئلہ ہستا کہ شکو تان کنک بیتے بلے عام ٹیمبا آگا یک مردمی خوشیما زیارتہ روگ لوٹی زیارتہ چارگ لوٹی آئی سرے چھوڑے پابندی نیستے مخصوصیں ہما کہ شاپ استا مخصوصیں عبادات وغیرہ کنک بنتے ہیں آشپا ہر مردم روگے اجازت نیستے آئیے وجہ سیکورٹی مسئلہ ہیں اور دومی استے مذہبی اختلافات بھی استے انو چنیا ایک چین نیستے بزا انو چنیا وشن روچ نیا مذہبی کجاں بھی انو کے روچ نیستے یا کہ انچو بلوٹی وشی مار رون چکر رو چارنی اڑا شوت کرتے ہیں بیج اس جی بالکل بالکل سیکورٹی ہستے انچو کے تو مذہبی جاگہ کے ہستا یا کہ ہسٹوریکل جاگہ ہر جگہ بھی ہوتا سیکورٹی وہ بنتے ہیں ہر جگہ سیکورٹی ہستے ہیں جو سپورٹس ہر جگہ ہستے ہیں یہاں تک کہ راستی علمی درسگاہی تو کس سے رہا تر سیکورٹی ہستے ہیں جو سپورٹس ہستے ہیں تو یک سیکٹری ظاہر مرکز ہوتا تو رہا تر جو سپورٹس وقت بلے تر اجازت ہمتے رہا تو کشم ٹورسٹیوں میں چارگاہ کھوں جاگہ تر اجازت ہمتے اگر من بوشو ما استے ذکری چھپر کے تعلق نداروں ما استے روگ لوٹوں گرا ما سیدھا بروں ما اودا کہ ما کوئے مرادیں یا کوئے امامیں
amount the sida shot kana amount the guard aste hamaye jo sports bekana ma ke security idare hain या बिल्कुल इशे तो सारी पेशर उदा मने गार्ड तेरा ना परमिशन ना इजाजत ना उदा गार्ड असता मौजूद तो उदा रवे बशे के मस्ते पेला जागा च ताल्लुकदारी पेला पेला नाम है आती चेक कुताना पत्र इजाजत दंती अच्छा इशे बिना एच के पाबंदी नहीं इसते जी के ना जी तो ना बारे कुजा पर के ताल्लुकदार है तई गुआ कीदा जिक्रिया नहीं जी इसते ना को दा शोत न कने जी ना पाबंदी गुड़ाई कोई मुराद तूक छूनी बाजें देगे भी अच्छी लाते गप पस्ता बाजें चीज अस्ता मंदला तो भी इश्क कुतगा इशे अस्ते मतलब कम तो के बारे कुछ कने आई तो अच्छी अस्ती कोई मुराद यक नो खेल खसाने आबादी है मस्ते मर्दों का निश्तगा और चूना याशी की जिक्रियानी लाते मखसूस है जागा अस्ता गुजर कुदा नंदो कुतगा ओ जिक्र खाना अस्ता जिक्र बेकर का नबीते होदा ओ कोई इमाम कोई मुराद के अस्ते मोहर सारे हम कुछ हम अमुदा अस्ते के मादी अलैहिस्सलाम अक्ष उदात का ओ देखिए तारीखी लाते जागा अस्ता के आस्ते बरे कौर ये खैर देखिए जागा यहाँ कोई मुराद आना है भले कोई मुराद हम देखिए हालांकि गोशम तो देखिए लाती जागा आस्ता के काजी इब्राहिम किसने उधर दरगाह भी अमूदा है बाज़ जिक्री गुजर किस्ता आनी दरगाह अमूदा तो उदास्ते ये जागा आस्ता मौजूद होता बाकी इसी के कसाने आबादी है मस्ती जोन मिनटवार गुड़ा ये के जिक्री अस्ता बाजें जिक्री अस्ते कन्वर्ट बनते सुनिए तो का गुशमा मुसलमान जोड़ बुते गुड़ा अच्छा माँ ये गुड़ा चुने किससे अच्छा जिक्री माँ समझी मुसलमान ने माँ समझी के मुसलमान हर माँ जिक्री भी सुन्नी भी देवबंदी भी बरेलवी भी माँ समझी कि माँ बाद में जिक्री बजाया देवबंदी बजाया माँ बरेलवी बजाया माँ सच्चा माँ मुसलमान मैं ये अख्तलाफा था मर्ची मारा कुजा सकता यार फिरका अस्सी दोमी यार मुसलमान मानने के वास्ते तैयार नहीं यार फिरका अस्सी दोमी यार वजी पर वजी के अगर कैसे मुसलमान ईशिन के तो खुदा मनने अगर मुसलमान ईशिन के तो अस्ती आखिरत मनने अगर मुसलमान ईशिन तो कुरान मजीद मनने अगर मुसलमान ईशिन के कैसे तो पैगंबर मनने मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आखिरी नबी मनने बड़ा उतरा ये सर्जमे से एक मुसलमान मन नहीं किया अगर ना तो क्राइटेरिया अलग है तो देखिए नोके क्राइटेरिया तो जो तक कुरान मजीद के अलावा बड़ा तो बेशक इसने अक्सर काफिर करार दाखिल हमें वजह असली जिक्रिया ना या क्वेश्चन वती मखसूस क्राइटेरिया जो कुता क्राइटेरिया मुताबिक जिक्रिया नास्ते मुसलमान ये सन समझा भले जिक्री वतर मुसलमान ये समझा जिक्री मुसलमान और ये मखसूस गुरो है यानी रियासती सतह जिक्री मुसलमान और इल्मी हवाला अटकस लिखी जिक्रिया ने मुसलमान लिखी और इल्मी हवाला सुनिया ने तुका शशर मर्दों की अस्ता स्कॉलर अस्ता जिक्रिया ने मुसलमान मन ये तासुब परस्ती किसने या जाली ले वाला लगते मुल्ला वगैरह अस्ता क्या ये तासुब परस्ती पहला था अगर ना ये बोले गापे छोड़े नहीं इसने जिक्री बे तो मुसलमान है सुन्नी बे तो मुसलमान है और माँ हमें चीजें हैरान हो के यक सेक्ट या ची तो दो में सेक्ट छोड़ रहा है यानी कि कुरान मजीद तरह ये चीज़ अलाउ न कर कि सेक्ट जन जोड़ मका तो सेक्ट जोड़ कुता तो बगावत कुता तो पता नंदे हमें सेक्टा ई सेक्टा जल्दी आ सेक्टर हो आ सेक्टा जल्दी आ सेक्टर हो सेक्टर तो कमरो मुसलमान कई बिगान कुछ आगे हमेशा कि आपका बायदे मुसलमान जोड़ भी जा सुन्नी बुआगा या जिक्री बुआगा या शिया बुआगा या कुछ आन देखे फिर कई है गुड़ा ई वड़ा पर्चे सांगे बारे के चीन आगा तो चीन आगा यक जिक्री बरोते सुन्निये सांगे वस्ते सुन्निये बेते जिक्रिये सांगे वस्ता गुड़ा गुशी बायते तो के जाने कस्ते आगा जिक्री आबी सुन्नी जुड़ भी बीते आगा बचा कस्ते जिक्री आबी सुन्नी जुड़ भी बीते पा चीन देखे बिजा सुन्निये निकाह करने के वस्ता या सांगे वस्ता गुड़ा आगा शमा मुसलमान जिक्री गुड़ा ई पर्चे ई यमा शर्त तीरे चुनी में बाजे किसका इश्क तो कभी इधर कता ये आड़ो जंजाल अस्ता मौजूदा मंत्र वशवातों की अस्ते तासुब पहलाना गुत्ता ये तासुबात अस्ता भले यक हमा लिबरल मर्दों की अस्ता सोसाइटी है तो का बकायदा ये चीज़ां अस्ते नजरअंदाज करना और ये चीज़ा जिक्री है मैं वती तारीख तो काम विचार है किसने जिक्रियानी मुल्लाई के बुतगानी लोग आते के अस्ती सुन्नी
سنی اما فرقہ چ تعلق دار جنی آدم بوتنا یا ان مسور سان کنا بوتا یہ مسئلہ جوڑ بوتا نصیر خان نوریا چ پات یہ زد کینا کی نفرت کے نصیر خان نوریہ دورہ استے رندا پیدا کنا بوتا یہ جنگ جدلا چ پات یہ سرچوی مسئلہ چمیدا شروع بوتا یہ چ ساری اوڑے مسئلہ جن نہ بوتا وہ یہ ایک ماس تعصب اگر آ مردوں کس نے علمی سطح دینا سرپت بھی علمی سطح مذہب سرپت بھی اور وطار ایک بلوچ لکھی اور بلوچ تاریخ سرپنے ذکریہ سرپنے سنی سیکٹے مردوں سرپنے ہاں بالکل یہ تعصب نکا اور یہ احمق کی گپی احمق کی کاری احمق کی مرد صرف کرنا بذات تئی گوش کے مطلب او دیکھیں گا پیش ہے کہ صرف یہ ذکریہ نہیں معاملہ نہ ہے نو ہستے ہمیں اندازہ تک کہ رستگاں کہ دیوبندی سیکٹر چ تعلق دار مردوں میں اہل حدیث کو مسئول نہ تھا اہل حدیث چ تعلق دار مردوں بریلوی کو مسئول نہ تھا وہ شیعہ نہیں مسئلہ ہو چھ نہیں ہستے کہ شیعہ نہیں کو سنی سا مسئول نہ کرنا تو یہ صرف ذکریہ نہیں مسئلہ اور جنجال نہ یہ سرجم مسلمان نہیں جنجال اشتو کا قرآن مجید چی گوشتے ہیں ہمیں فرقہ واریت جب قرآن مجید ماں طرح ساری ہوا کہ قرآن مجید مطالبہ ایسے کہ فرقہ جھوڑ مکان تو جھوڑ کتا تو بغاوت کتا قرآن مجید گوشی آپ کو باطل فیصلہ کیسے دلیل بنیادہ کرنے بھی فرقہ بنیادہ کرنے مگی اختلافات بکا یعنی کہ ترا منی کو اختلاف منی فکری منداری منی کو اختلاف بکا قرآن مجید طرح چیزیں نداری بلے قرآن مجید گوشی آپ کو باطل کی بھی آپ کو باطل فیصلہ دلیل بنیادہ سیکٹ بنیادہ نہیں میں آپ کو باطل فیصلہ ہوگا سیکٹ بنیادہ ہوگا جو انتہائی خطرناک چیز ہے اور ہمیں چیزیں کہ ماں راستے کجا سارے کتا انو ماں اچھی ذکریتا درد کو نخنی ماں سوچی کہ آق صرف ذکریت تو کا سنی سوچی کہ آق صرف سنیت تو کا شیعہ سوچی کہ آق صرف شیعہ تو کا علم کی ورنہ ہے بعض معاملہ سنی صحیح اس نے رائے قائم کتا بعض معاملہ شیعہ صحیح رائے قائم کتا بعض معاملہ ذکریہ شر رائے قائم کتا وشگے مقصد ہے کہ دلیل بنیادہ چیزیں فیصلہ بھی سیکٹر بنیادہ فیصلہ ہوتی قرآن مجید مارا بالکل استی تعصب پرستیا قرآن مجید مارا فرقہ واریت اچھی دور بو گئے درسہ دنتے اور قرآن مجید مطالبہ ہمیشہ کہ شما یک جانب بے مسلمان بے اور وحدتی بے اور خود اللہ پیغام استی دیما بے یہ سیکٹ یہ فرقہ یہ قرآن مجید ہے کہ بالکل انیکسپٹیبل اگاں یکیا لوٹی کے ذکری جو اگا بیچارے بعض مردم ذکری ازم بارے سپر نہیں ہے ذکریہ نہیں بارے آئیت سپر نہیں تو شما کرا چیئے ہستن کہ بلوٹی کے من ذکری ازم بارے سپر دے میں کتاب ہم ہستن چھپتا گا اور ذکری انفو تو کا ویب سائٹ کی ہستے ہیں آئیت پیش داشت کرنے من خیالتی کے راستے www.zikri/info.com تو یہ ویب سائٹ ہے تو کہ میں کتاب ہم ہستا موجود ہاں باقی اسی کے ذاتی طور پر اگر منی کوما ایک کی رابطہ کنی لوٹی ہم منی کوما رابطہ کتا اور چینل بھی ہستے منی یوٹیوب عبدالکریم دوست نامہ اودا منی ویڈیوز وغیرہ ہم اپلوڈ بنتے ہیں تو اودا چی ہم میں پکرا ہستے وہاں تو زان کتا چار باز چون تی لک منتوار وجہ عبدالکریم دوست تی تمہارا بازی سرپدیدہ و بواشمت بازیں واد بو تی لک منتوارا سمیتے ہی تمہارا مقدات میں عیال و لیکا گوشت داشتا امید داریں کہ ایک اپنچی بازیں مردمی و حقیقتہ چی سرپد بھی اور میں پیغام ہستے دیما سر بھی اتنے تی توسطہ اور مردم ہستے یا والا ضرور رہاں یہ سیشنہ چی سرپدی ہے سیزی کے لئے باز منتوار سلامت باتے سلامت مہربانی منتوار گلنگ گوشدار چارو کام مرچی ای دیوانے اگر شما کرا سوال چیزی هستین شما ما را گوش کد کنه ما جود کنه پادا ما یک باری واجه عبدالکریم دوست زحمت بدین که به دیوانه بیه شما سوالان جوابان بدن تین و اگر شما ذکریانی باره زانه گلوٹیشنی ویب سائٹ بھی هستین ذکری دیش info ZIKRI dash INFO
.com واجه عبدالکریم دوست یوتیوب چینل هستن یه جنده عبدالکریم دوست نام سرین و یه فیسبوک هستن ماجالا لینکان بیدین اگر شما کرا سوالی چیزی هستن شما اینجا اسکوت کنید یک باری شما پدا منتوار سلامت باقی